هيلو سنگت ڇا حال آ ٺيڪ آهيو خوش آهيو هي سائين جرمني ۾ مان هائڪنگ تي نڪتو هيس سو برلن شهر جي ٿورو ٻاهران هڪ جهنگ ۾ مان پهتو آهيان چوڌاري گرينري وڻڪار ٿڌڪار ساوا ساوا وڻ پکين جون ٻوليون لاتيون شاندار نظارو آهي سائين سو هتي مطلب پندرهين ارڙهين اپريل ٿي وئي آهي سو بهار جي شروعات آهي چوڌاري ساوڪ پکي وڻڪار گرينري جرمني ۾ لڳ ڀڳ جيڪو آهي تقريبن 60% جهنگ آهي مطلب ٻيلا آهن گرينري آهي وڻ فاريسٽ هوندا آهن سو مان چيو توهان کي ديدار ڪرايان باقاعدي ڀلو منظر مان هتي بلڪل اڪيلو آهيان لائڪ ڪير به ڪونهي هتي صحيح آهن مختلف روٽس آهن پيچرا آهن ماڻهو هتي واڪ ڪندا آهن هائڪنگ لاء نڪرندا آهن وڏي پيماني تي خاص طور تي ويڪينڊس تي باقاعدي هتي ماڻهو ايندا آهن ڪيمپنگ ڪندا آهن واڪ ڪندا آهن سمجهيو ڏسو سائين وڻ ڏسو هي ٿلها وڻ باقاعدي شاندار هر قسم جا وڻ گرين پيراڊائز جنگل فلور ڏسو ڍڪيو پيو آهي ساوڪ سان ۽ هتي جيت جڻيو منهنجي خيال ۾ نه آهي ڇو ٿڌو ملڪ آهي ته نانگ ته نه هوندا گهٽ سو نانگ وغيره ته ڪونهن ۽ گرزلي بيئرس وغيره جيڪي پاڻ چوندا آهيون رڇ اهي آهن پر هتي هي شهر جي ويجهو آهي سمجهه آبادي آهي تقريبن ان ڪري هتي اها ڳالهه ڪونهي باقي جرمني جي ٻيلن ۾ يا جهنگ ۾ ڀالو به ٿي سگهن ٿا ۽ وولف يا بگهڙ به ٿي سگهن ٿا جيڪي انسان تي حملو ڪري سگهن ٿا صحيح آهي نه باقي ٻي ڪا اهڙي خاص ڳالهه خاص جانور نقصان وارو هتي ڪونهي هتي تمام گهڻو ٽرينڊ آهي ڪلچر آهي to go on hiking to walk توهانکي ٻوليون پکين جون ٻڌڻ ۾ اينديون هونديون بهترين هي جنگل ڪينوپي سمجهو ڇت پر مان هتي آيو آهيان ڇهه اٺ ڏينهن ٿيا آهن پر اڃا تائين هتي مينهن ناهي وسيو سمجهو مينهن جو الائي ڇا سسٽم آهي اڃا ته ڪون پيو آهي ٺيڪ آ سائين وڻن جي واڍي هتي منهنجي خيال ۾ ته ڪونهي پر جيڪي وڻ سڪي ويندا آهن مثال سڪل وڻ کي وڍي ڇڏيندا آهن يا پوء ان کي ڪتب آڻيندا هوندا پنهنجي پرپز جي لاء ڀرسان هڪڙو ننڍو درياء ٿو اچي پيو اهو مان توهان کي ڏيکاريان ٿو پريان همراهه هڪڙو ويٺو آهي ڪتي سان گڏ ڪتي کان ٿيندو پاڻ کي ڊپ سو اوڏي پاڻ ڪونه ٿا وڃون هتان ئي موٽون ٿا وري ٻئي پاسي ٺيڪ آ هي ويڊيو ڏسجو هتي ڪانء به آهن هتي وڏا ڪبوتر آهن باقاعدي پاڻ واري ڪبوتر کان ڊبل سو باقي جرمني جون ڊيٽيلڊ وڊيوز ۽ ٻي شيون پوء توهان کي ڏيکاريندس آهستي آهستي هتي باقاعده زبردست ساوڪ آهي وڻ آهي ظاهر سڄو جرمني آهي پاڻ وٽ سنڌ ۾ ته ظاهر آهي اهو ايترو مينهن ناهي پوندو جو ٻيلا هجن باقي دريائي ٻيلا هيا اهي وڍجي ويا ماڻهن جي لالچ جي نظر ٿي ويا هاڻي سنڌ ۾ شايد ئي ڪو ٻيلو هجي رهيو هجي ٺيڪ آ هي سائين منهنجو هائڪنگ ٽريل هتان مان وڃان ٿو پيو ڏسون پوء جتي پهتاسي ٺيڪ ٿي ويو thank you.